على المهر المعلوم، وهو مهر الزهراء سلام الله عليها. يا زهراء. على غصن العشق. سامع الصوت، صلي على النبي، الليلة تزويد فاطم من علي. يا سامع الصوت، صلي على النبي، هالليلة تزويد فاطم من علي. يا الله ويا الله، صلوا على النبي، هالليلة تزويد فاطم من علي. غرد يا طير بهالخبر، غرد يا طير بهالخبر، خل تسمعي البريد. أهل الأرض وأهل السماء مدعوة المسيح، العقد القران اللي جمع أشرف بشر سوية، زوج رسول الله علي للطاهرة الزكية. رفعوا الهلاهي يا أهل السماء، أعظم عريسة علي وي فاطمة. يلا ويلا يا أهل السماء، أعظم عريسين علي وي فاطمة. يا سامع الصوت، صل على النبي، صل على تزويد فاطم من علي. يا الله ويا الله، صلوا على النبي، هالليلة تزويد فاطم من علي. بخر يا جبريل الوصي، بخر يا جبريل الوصي، ورتل التلاوة عنده، وبقل أعوذ وحصنه عن الذي حسده. هنيا ربه اكرمه ورافع مقامه عنده، خلاه بعل الفاطمه وطول العمر تسنده. يا حيدر اليوم ربك فاقله اهدالك ناسي سووا درب الشيعة، خليها كرت او الزحام، احلى الورد والتكليت، هذا حبيب الروح معدود. غار الهيبة اللي حسدونه، سبحان الله سوى عيونه، احلى من الدر وصفونه، نور. شاهد كل الخير ان شاء الله. اهلا وسهلا. شاهد كل الخير خويا. حسين الزهيري، حسين الزهيري. عافك فيصل الحداد ما خسر، العافك فيصل فيصل يا فارس، يا حيدر فارس. هلا مبارك الاخ حمزه بن نواف، الخير والبركه، موفقين ان شاء الله. احلى تحيه لك يا شيخ. لاله شافه نياله طش بكل ولاية، شعل شموع وحد الراية، الله اليوم منزل آية، الله حياله موتوا عذاله. هاي ليلة وخوش ليلة ما يصفق برد حيله، طش وشكله تمشي ليلة يا هلي وناسي، ذكرك الناسي، وروح يا ساعي مريضة وقل. غيرك ما اريده، يا نبض قلبي وريده، يا هوى انفاسي حقي واحساسي، سو درب الشيعة خلي اوسر مالنا من القهر، راح يموتون عندنا عليك شو نسوي، ومسح عيون حرب الساحة راح نهوس، حرب الساحة ما مش راحة قاع الله تحس ما مش راحة. فرحت بيك الشيعة الليلة، وامك شدت راية وشيلة، والما رادك شو نسوي له، وين يحب وينه هذا بهزيله، لا يتوازن ما بغيره، فرحانين بشيخ كبيرة، ما يتبسط هاي الحيرة، بسمته وعينه يشبه حسينه، يا جماله من ينجابه، جنة عباس بشبابه، منا للفردوس بابه، الله مختاره سيد الشارة، بدر وبليلة تمامه، شيوخ من الله عمامه، باكر يرد بسلامه، بيده فقاره هاي البشارة، صار ازدحام على الورد والشكلية، تشرف الدنيا هلالكم يا اهل البيت، ما شايلتني القاع من متحنية، صار الغالي يا قلب افرح، صار الغالي يا هنيالي، حبيت الصح يا هنيالي، صار الغالي يا قلب افرح، صار الغالي، صار الغالي يا قلب افرح، صار الغالي. بس المحظورك باكر ما يغلبني بوصفك شاعر، والله اكتب لك شي ما صاير يا نظر عيني روحي وسنيني، يا اليوم يريد مراده، نمشي نحن بيوت السادة، كل العالم لوح السادة، لا ما تعنيني قبلتي وديني، هلا بخيمتنا الكبيرة، وشيخ عامر للعشيرة، سيد الكون وأمير. على محمد وآل محمد. محمد الأخوة والمشايخ، نرصدكم جميعا آبائي أمامي، نرصدكم جميعا. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اللهم اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، واجعل أعمالنا خالصة لوجهك الكريم يا أرحم الراحمين. قال الله تعالى في محكم كتابه الكريم، بسم الله الرحمن الرحيم: ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة، إن في ذلك لآيات لقوم يتفكرون. ورد في الحديث عن النبي الأكرم صلى الله عليه وآله وسلم أنه قال: إذا تزوج